گھیو ڈھیر گرم کر کھڑا، اڳے پکوڑے سڑ ویسن۔ محنت آلی روزی وݙی اوکھی ہوندی ہے۔ چلو کوئی ڳالھ نہیں، ہلاک تھی ویسوں۔ روز دے کھلے بوچے کنوں چلو ایہا روزی چنڳی ہے۔ گرم گرم پکوڑے، گرم گرم پکوڑے۔ ݙیندے پیوں، ݙیندے پیوں سئیں، پکوڑے بس تیار تھی ڳئے، تساں شاباش اپݨا منہ دھو ٻہو۔ ہاں، ہݨے آئے پکوڑے، تہاکوں جوانیں کوں پکوڑے کھویندوں، اے کوئی بھائی، پکوڑے والے 20 روپے کے پکوڑے دینا۔ ہک منٹ، پہلے آلے آرڈر لڳ ڳئے، تیکوں کھواواں۔ کوئی دے ݙیکھی۔ اوئے نظام نشئی، توں ہی ݙیکھی دے۔ اوئے مردار، اڄ تئیں سر تھی ڳئی۔ اوئے کیا چاہندیں اوئے توں؟ موت ہی نہیں وی آندی۔ اے کیا رول ہن؟ کیا رول ہن؟ محنت مزدوری کریندے کھڑوں، اے ہی رول ہے تیکوں لڳدے پن۔ میکوں لڳدے، شک لڳدی میکوں، کوئی رولا ہی کوئی نہ کوئی۔ ایندے چ تے کیڑھا شک ہے؟ ایندے چ تاں سارا ݙٹھا جی کتنی محنت کریندے کھڑوں۔ کم کر تاں توں ایویں بھڄدی، کم چور ہی توں تاں۔ اوئے لعنت پوی، اپݨے آلی کار نہ ہر بندے کوں سمجھا کر، اساں محنت کریندوں۔ تیݙے آلی کار کائنی ہر پاسے شیطانیاں پئی ودے رہوں۔ صحیح صحیح ݙس، کیا رولا ہے؟ کیا دا رولا ہے؟ محنت کریندے کھڑوں۔ اے مامے شکوری کنوں گھدا میں پھٹا، میں کہ 200 روپے ݙیہاڑی تے کم کریساں اتھاں۔ چل ولا 20 روپے دے پکوڑے ݙے، میں اتھاں ٻیٹھاں ولا۔ تیکوں پکوڑے شکوڑے کائنا ݙیساں میں۔ او دکاندار چور ہی۔ ہاں تے دکاندار ہاں، پر تیکوں میں کائنا ݙیساں منحوسا۔ میکوں کیوں کائنا ݙیسیں توں؟ تیݙے گردھالے کنوں تاں میں محنت مزدوری تے آن کھڑا۔ تیکوں روزی کتھے ہی نہ کرݨ ݙیندا ہاویں۔ میں ٻیٹھا اتھاں، اگر پکوڑے تاں ولوں کھا تے ویساں۔ ہاں، پکوڑے کھا تے ویسیں، میرے کنوں چاٹاں ہی کھا تے ویسیں اڄ توں۔ چل توں گھن پکوڑے بݨا۔ پکوڑے بݨا۔ پتہ دکاندار ہی۔ مردار نہ ہووے تاں۔ یکا سر تھیا ودا رہندی ہر جا دے اتے۔ اچھا، ہݨ چپ کر، ہݨ پکا ہݨ۔ بݨدے پن، بݨدے پن، آرام کر پئے۔ سموسے وی ہے نی؟ لعنتی آ ڳئے، ہݨ اڄ کوئی روزی کائنا تھیسے۔ مردار نہ ہووے تاں پتہ نہیں ساݙے پچھوں پیا ودے۔ کیا آہدا کھڑی؟ اے پکوڑے کوں آئی دے کر، میں کہیا پکدے نہیں پئے، پتہ نہیں کیڑھے لعنتی دا منہ ݙیکھ کھڑے۔ اپݨا ݙٹھا ہوسی سویرے شیشے وچ۔ کم بندہ ہݨ محنت مزدوری کریندے کھڑوں، ہیندے اتے تیکوں علامے شروع تھی ڳئے جو بھئی کیوں کریندے کھڑوں۔ محنت مزدوری بہرحال میکوں یقین نہیں آندا پیا تیرے کنوں۔ اے جا کوئی تا دا سڑیا بندہ ہی۔ اے ساڑی ویندی پکوڑے وے یار۔ اے ساڑی ویندا میݙن تیݙن۔ چپ کر کھڑ۔ استاد۔ لعنت پوی کݙے آ کے کم شروع کیتی کھڑوں۔ نہ، نہ۔ واقعی؟ ہاں، ٹھیک ہے، میں ول ہݨے آندا پیاں۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے۔ بندے دا پتر آرام نال پانی، شیطان آیا ٻیٹھی۔ اوئے چمکارا ایݙے آویں۔ اے کتھوں آ ڳئے استاد منحوس؟ کیا ہے؟ ایݙے آ۔ کیا ہے؟ میکوں رولا لڳدا پیا کوئی، کیا کی کو کنے۔ ہاں، استاد کوں آکھے جلدی کر، ٻیا آرڈر آندا پیا، پتہ نہیں تیکوں کیا ہے، آ ڳیا وچ توں رلوڑ ماری ٻیٹھا ہے۔ مارا توں تے کوئی آرڈر شارڈر کائنی، کوئی رولا لڳدا پیا میکوں۔ اچھا، ونڄ، ونڄ، جلدی ونڄ، ونڄ تے اݙوں کر گھن آ۔ ہاں، میں ویندا پیا، میں ویندا پیا۔ اینجھا ڳالھ ہی نہ سݨے تاں مردار ہی میں ٻیٹھا رہسی سارا ݙینہہ۔ اچھا، اور ہکو چھوڑی کھڑی کم دے اتے؟ کیڑھے کم تے چھوڑی کھڑا ہوں؟ ٻڈھے ویندا پئے، توں سگریٹاں دی ڈبی گھنݨ نویں۔ ہاں، میکوں پتہ ہے جیڑھی ڈبی گھنݨ ویندا پیا ہوسے۔ او جلدی کر، ہݨ میکوں بھکھ لڳی کھڑی ہے۔ تیکوں کائنا ݙیساں، میں تیکوں آہدا پیاں، میں تیکوں مریساں ایہو پرچھا منہ دے وچ۔ او میں پیسے ݙیساں، مفت گھندا کیا تیرے؟ ہاں، میں توں پیسے ݙے، میں تیکوں کائنا ݙیساں۔ چندرا بندہ ہی توں، تیکوں ہݨ میں پکوڑے کھواواں۔ وݙے چنڳا آیا کیتی ودی ساݙے نال۔ واہ یار ہی توں۔ ہاں، واہ توں یار مار ہی۔ مردار آ، کوئی ہک جا چھڑوئی، ہر جا تے ساݙی تا چھڑ کڈھوائی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اچھا، پرے تھی۔ بسم اللہ۔ تے میں پیسے کیڑھے ݙیساں کیا؟ او پہلے آرڈر چڑھے آئے ٻیٹھن، انہیں کوں نہ ݙیواں۔ اڄ تسی پکوڑے کوئی انج ݙٹھے کݙاہیں کائنی سے۔ خان صاحب، اڄ کوئی پکوڑے بݨائن وے سوہݨا سئیں۔ استاد کھڑا ہے، استاد کوں گفٹ ݙینا، اڄ تیرے علاوہ میں مار مار آیا۔ استاد کوں آئی تے شاباش گھنساں۔ تے او یار کیا ہی ہݨ؟ اوئے ہک منٹ یار، بندے دا پتر بݨ پئے۔ حالی میکوں ٻئے آرڈر ڈھیر سارے، تیکوں پہلے میں ݙیواں، تیکوں ݙیساں کائنا میں۔ میں ٻیٹھا جے تک کائنا ݙیسیں ولا۔ ٻیٹھا رہ بھاویں تھئی کہ مر پو، پھڑک پو، میں تیکوں کائنا ݙیساں۔ میکوں کیا؟ استاد جی۔ میں ول اتے ٻیٹھا ہوں استاد جی۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ونڄ، شاباش۔ نکل ونڄ۔ ہاں، کیا ہے؟ کجھ کائنی۔ کیا ہے؟ کجھ نہیں، بس ککڑ ہے۔ کیڑھی ککڑ ہے؟ میں فارم تے کم کریندا رہیا، سارے ݙینہہ استاد میکوں نا اتے مزدوری تے لایا ہے۔ مرغیاں دے ٹرالے لوڈ کرائے، انہاں ہک مرغی ݙے ݙتی ہے، ککڑ ہے ڄݨے۔ اچھا، ہݨے ݙتی ہے؟ ہاں، انہاں ݙتی ہے استاد۔ ہݨے ݙتی ہے یا چاہیں؟ کیا چاہیں؟ اے او یار، آرام کر، بس 24 گھنٹے تیرا ہکو کم ہے، ساݙے تے شک کرنا۔ میرا یا تہاݙا 24 گھنٹے ہکو کم ہے؟ او نہ کر بابا، میں کم کیتا ہے، استاد ہک مزدوری کریندا پیا نا۔ چھوڑ یار، توں ایہ تاں منہ کیوں، کیا ہے تیکوں؟ ہاں۔ کیا شور پکوڑے پکاوے یار، ونڄ توں پکوڑے پکا۔ پکوڑے بݨا، کم دے تاں دکانداری کریندے کھڑوں، اتھاں تے شور گھتی ٻیٹھی۔ ہاں۔ ہر جاہ تے ہکو دماغ ہوندے کیا؟ ہاں۔ ونڄ بھائی یار، گھن پکوڑے بݨا۔ توں پرے تھی ٻہہ ہݨ۔ جتھے میں او منحوس نہ ہووے، سب کو، تیݙی نہیں بھائی؟ ہاں، میݙی ہے۔ گھروں چا آئے۔ گھروں چا آیا۔ اڳوں ڳالھ ہی کریندا ٻیٹھا۔ آرام کر ٻے۔ ہاں جی، ٻکری دی ہے۔ ہاں، ٻکری۔ ہیلو۔ ہاں۔ ہر جا تے توں شک کیتی کھڑا ساݙے تے۔ ہݨ ݙیکھ استاد۔ نہ، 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 یار، دا منہ نہ لڳ، مردار۔ نہ، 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 نہ۔ پاگل یار۔ او بھائی، میکوں شک ہے نہیں، میکوں پک ہے تہاݙے اتے۔ بھائی جان۔ جی بھائی جان۔ مرغی گم ہے۔ مرغی گم ہے؟ تے کہنی ہے؟ ساݙے کنے آئی ہے؟ شاید والی ڳالھ۔ شاید والی ڳالھ کیا؟ میݙے پکوڑے کھاوݨ آئی ہوسی۔ کہیں نہیں ہوئی بھائی، اُݙے ڳئی بلا اچ لبھ ڳئی۔ ٻئے پاسے ویندن پئے۔ بھائی جان، ہیلو، بھائی جان۔ او ونڄ یار، توں کم ویندا پیا نا، ونڄ، ونڄ، کم ونڄ۔ بھائی جان، کیا تھیا؟ ٹھیک ہے جی، کون؟ او بھیا، ڳالھ تاں سݨ، میری تاں سݨ کے۔ بھائی جان۔ او ڳالھ سݨ، تیکوں کم ہے نا؟ ونڄ توں کم کر۔ کیا ہے؟ بھائی جان، رتی مرغی گم ہے۔ رتی مرغی ہے؟ جا، جا۔ بھائی جان۔ ہاں۔ اے چا آئے وے، اوکوں ݙتی ہے وے، او پئی ہے وے۔ ہاں، آئی ہے۔ اے مرغی ہے۔ جی ہاں۔ کہیں جاتی ہے؟ اے چا آیا وے، صحیح چور۔ مارو ایکوں، مارو۔ او، اے چور ہے وے، چور۔ مرغی چاتی ہے، چور۔ ڳالھ تاں سݨو۔ ڳالھ تاں سݨو۔ کیا ہے؟ میرے استاد آ کے چاوا۔ یہ کیا؟ چور ہے۔ میں کیا دیا؟ مرغی چور دی اتنا سزا کافی ہوندی ہے یار، بس کرو۔ اگر وہ غلطی تھی ڳئی، اوکوں معافی کر۔ سبحان اللہ، حاجی صاحب، او پہلے یاد نہیں وی آیا۔ چھوڑو، چھوڑو۔ او حاجی صاحب، تہاکوں کہیں نہیں پتا، چور ہے، پکڑے۔ تیری ککڑ ہے۔ تیری ککڑ ہے۔ تیری ککڑ ہے۔ سزا کافی ہے۔ چل ونڄ چور دا پتر۔ سزا کافی ہے، اتنا سزا کافی۔ بندہ کیڑھے پاسے ونڄے، نہ محنت مزدوری کرݨ ݙیندو۔ چلو توں ونڄ۔ میں پکوڑے آرام کر ٻے توں۔ ساݙی بے عزتی کراوݨ تیرا ہتھ ہے پیا۔ چھوڑ مردار، تے میرے کنے نہ آویں ہا۔ بس آویں ہا، پیسے آندے ہا۔ میکوں پتہ استاد جی، اڳوں اے بندہ ٻیٹھو سی چندرا۔ لوسی نہ ہووے تاں۔ اے پکوڑے ݙے میکوں ہݨ۔ ہک منٹ، ساڑ گھتے وے سارے۔ توں نہیں چاہندا کہ اساں کݙے کامیاب تھیوں۔ وݙے کامیاب تھیوں۔ او چنڳے کم کرو، اللہ کوں ݙرو۔ پکوڑے کیویں ہن سی؟ پکوڑے ٹھیک ہے؟ بہترین پکوڑے ہن۔ یہ سارے پکوڑے ایویں ہوندے ہن سوہݨا۔ لوکیں کوں پچھدا ودی پکوڑے کیویں ہن؟ اساں کھویسی تاں پتہ لڳسے۔ کیا کھواواں تیکوں؟ توں ساݙے نال کوئی چنڳائیاں کریندی۔ تے تساں وی چنڳے کم کرو تاں کوئی۔ او نہیں بھائی، میں تاں سدھارݨ چاہندا تہاکوں میں۔ کیا سدھارݨ چاہندی؟ بندے کوں اپݨی سدھار ہووے، ٻئے کہیں دے بارے چ نہیں سوچݨا چاہیدا۔ میرا بھرا، ہر کہیں دے پچھوں پیا ودا رہندی، کوئی بندے دا پتر ہی پڑھیا کر۔ ساکوں تساں بندے دے پتر بݨیو۔ ہاں۔ اچھا یار، اساں نہیں سے پڑھدے، توں پورے علاقے دا ٹھیکہ چائی ودی۔ ہاں۔ میں کم کر، پکوڑے کم کر، کم کر۔ اساں والی کم تے کریندے۔ بندے دا پتر، چپ کر ٻے، انہیں منہ نہ لڳا کر۔ خسرا گندا پتہ نہیں کتھوں ڳچی پیا ودے۔ او تمیز نال پکوڑے بݨا اوئے۔ ہیلو بھئی یار، استاد میرے کوں اے نہ آکھیں۔ ٹھیک ہے سائیں۔ اور پچھے میں اجازت گھندے ہیں۔ ویندے پئے، میرا کی موبائل؟ یار موبائل لڳا ہویا میرا۔ موبائل پتہ نہیں لڳا تے کھڑا ہے۔ اے مال تیکوں پتہ ہی کائنی؟ نہ، میں اتھاں نہیں بیٹھے۔ توں ہی ٻیٹھا ہوئیں، میں ہی ٻیٹھا ہوئیں۔ سوہݨا سائیں، میرا موبائل جو ہا، دکان لائی کھڑے وے، توں ایہو کم کرنے کھڑے وے۔ ساکوں کیا پتہ سی اتھاں ہݨ کیڑھا چور آیا ٻیٹھے، اساں تاں کم والے پاسے دھیان نہیں کیتا۔ حاجی صاحب، آپ نے ہک دن اڳے رہے، مرغی چوری، یہ چور ہن وے۔ اچھا، اچھا، مرغی چوری، او تاں او مکالا مال ہے، اساں تاں کوئی چور لڳدوں، میں تاں کم والے پاسے کھڑا ساں وے۔ حاجی صاحب، انہیں دی تلاشی گھنو ݙوہیں دی۔ ساݙی ݙوہیں دی کیا، بلکہ ترئیاں دی گھنو۔ ہاں، ہاں، گھنو، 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 گھنو تلاشی۔ اساں کیڑھا چور ہیسے؟ تلاشی مسی۔ او گھنو سی، 100 دفعہ گھنو۔ ہاں، توں تے کر کھڑنا۔ او اساں کیڑھا چور ہیسے؟ اے ݙیکھو، اے موبائل۔ بابا، واللہ نہ پوی میری دکان تے۔ ݙیکھتے وے حاجی صاحب، ساکوں چور، چور۔ میرے کولوں قسم چوا گھنو جی، میں چاہتا ہوں آتا۔ بندے رکھے ہوئے سی، گاہکیں دا نقصان نہ، حاجی صاحب نے۔ آپ کیا لڳدے؟ ساݙا کجھ نہیں لڳدا، ساݙا کیوں کوئی لڳدا؟ ساݙا مخالف لڳدے۔ مخالف ہے جی۔ میں کہتے سا نہیں نے۔ او بھائی جان، موبائل چوری چاہتا سی۔ میں نظامی صاحب دے پکوڑے کھاوݨ آیا، میرا موبائل چارجنگ لڳا تے بندے چا ڳئے۔ ہاں، ݙیکھو۔ کہیں چاہے پہ کہیں نہیں۔ ساکوں گندا کروائی کھڑے۔ کیا بخشے کرو۔ جیڑھا بندہ مہربانی سائیں۔ مہربانی۔ اساں چور ہوسوں۔ ٻیا ساݙے پچھوں پئے۔ تیݙے ہور آپریشن کرویساں میں، تیݙے سر کٹویساں ہݨ جتھوں ٹکرسیں۔ کاڑا تاں بدلہ کاڑا تاں نال کیتا وے۔ استاد منے نے۔ ہاں۔ ایندے نال ہݨ ایویں مکالا کریندے رہسوں، ول ٹھیک تھیسی۔ ٹھیک ہے، ٹھیک ہے استاد جی۔